خنجگه بیل کنده، چطوری ده اور کار نکدید؟ ای طرف که انجینیر کی کمات، خالق کمات، کی طرف ده خارجا کی سیل کده، که ده یوتیوب سیل کده، این قبول نکد، بچه‌ها که ده خارجه. آره. اونجو بین سیلا یا برف میا، هم برف کوج میا، او رو بسته میشه، او فایده نداره. این مولی کار نی، تا که سوراخ نشه، بر فعلا 1.5 متر بر ازیه، خب. 2 متر بلندی ازی. خب. خاطر بر فعلا این وسایل نی، نه پایه آهنیه، نه پایه چوبی که مثلا او را پایه بیدی، مثلا کود لنگر خستا چینه. خب. از او بیشتر دیگه مو خارجی هم خیلی مثلا یوتیوب می‌زنه که از او بیشتر از او خطر ده. بر فعلا همی 1.5 متر برش بسه. بعد از او که انشاءالله که سوراخ شد، بعد از او خدمتچین یا مثلا یک طرفه بتون نیز تا پراخ که رای برای موتر آماده شد. هموطنان عزیز، عرض سلام و خسته نباشید خدمت تمامی شما دوستان و همراهان خوب و نازنین. خوش آمدید با یک ویدیو جدید از کار تونل شاه منصور که البته امروز کار چند روزای پیش شروع شد. امروز گفتی از این بای بلده شما ویدیو بگیری، دیگه مو رو تا آخر بیننده باشید. دیگه فعلا ما ده کدام منیم که این پشت سر ای منه بیل که کنده ده، ای منه دیگه نشده که او ده اور از ای یک چند متر وسوتر او منه کار نه. دیگه ای منه را یکم کار کده ده، دیگه نشده ای منه که بنا به مشکلاتی که زمستو برف کود یا چیزی دیشه شه، از او خاطر. دیگه مو را بیننده باشید دوستای عزیز، بر سیل کنی که کارا چی رقم. صاحب خوب بخیری؟ سلام علیکم، خوبی، جوری، بخیر، خیرت؟ شکر فضل خدا. کاری تونل کی بخیر شروع کده؟ ده 16 میزان. 16 میزان؟ بله. خب، چند نفر کار نید اینجی؟ اینجی گاهی سه نفر، گاهی چهار نفر. روزی پیکه چهار نفر می، روز پیک نیه سه نفر می. خب، روزانه اینج کار نید، ٹھیکه کده چی؟ روزانه، بر فعلا روزانه. خب. اره، روز 250 روپی فعلا روزانه. ماشین هم از خود یا؟ ماشین نه، ماشین از کوتله. خب، صحیح، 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 صحیح. انجینیر از کیه؟ انجینیر از انجینیر خالق. نجیر. ده. خب، صحیح، صحیح، صحیح. بسیار عالی. کی؟ خب، امی چند روز میشه تازه کار شروع کردی؟ یعنی 5 روز که من این کار شروع کردم. خب، صحیح، صحیح، صحیح. چون از بال سیل دیگه امی ده اور خنجگه بیل کنده، چطوری ده اور کار نکدید؟ ای طرف که انجینیر کی کمات، خالق کمات، کی طرف ده خارجا کی سیل کده، که ده یوتیوب سیل کده، این قبول نکد، بچه‌ها که ده خارجه. آره. اونجو بین سیلا یا برف میا، هم برف کوج میا، او رو بسته میشه، او فایده نداره. خب. آره. خب، صحیح، صحیح. یعنی شما تا چی قدر این رقم 2 متره کار منید؟ ما همی تا که سوراخ نشده، همی این مولی کار نی، تا که سوراخ نشده، بر فعلا 1.5 متر بر ازیه، خب. 2 متر بلندی ازی. خب. خاطر بر فعلا این وسایل نی، نه پایه آهنیه، نه پایه چوبی که مثلا او را پایه بیدی، مثلا کود لنگر خستا چینه. خب. از او بیشتر دیگه مو خارجی هم خیلی مثلا یوتیوب می‌زنه که از او بیشتر از او خطر ده. بر فعلا همی 1.5 متر برش بسه. بعد از او که انشاءالله که سوراخ شد، بعد از او خدمتچین یا مثلا یک طرفه بتون نیز تا پراخ که رای برای موتر آماده شد. خو، چرچ هم بله سوی دیگه. آره، چی شه؟ خب، خب، دی در نظر تو چی رقمه؟ نتیجه بخشه یا نیه؟ فعلا تو، آره، مثلا من حال نفرا، مثلا من خود من 30 سال، یعنی دیگه نفر که اینجا کار نیه، تقریبا 35 سال، 40 سال ده کانون کلا کار کرده، کانون کلا پاکستان. خب. 7000 فوت، 6000 فوت مو زیر کوه چرخی برده. همی وسایل بوده، همی پیک و گنچی بوده. خب، صحیح، صحیح، صحیح. ولی ده امید خدا من دیگه مثلا این که صاف مره، اوار مره. آره. دیگه این من شاید از او آسان‌تر باشه، او بخاطر دیر مره. آره، آره، آره. صاف مره دیگه. خو، این چی رقم در نظر تو میالی شخ شده، نیاز به سرنگ نداره؟ بر فعلا که پیک خوب آماده کاره. کار هر دم که پیک کار نکرد، او چیم یا آماده سرنگ میشه. خو، اینجا اتاق داره شما؟ نه، بر فعلا ما قد موتورای خدی پای خب جایی قد موتور می موری و بر فعلا همو یک ابتدا دیگه یک راست نه، ما بر فعلا نانم بده خودتون میاد، تیل موتورم بده خودتون، روز 350 روپی، او 200 که نان تیل میشه، روز 150 روپی باقی مم ندی. بر فعلا اگر چی که باز این برادرای که بیرون اونا چی میگه؟ آره، آره، آره. خالق چی میگه؟ خو، یالا آو هم دیده اینجی، نه؟ بله، آو هست، آو هست. ابتدا شروع که آو داره. خو، در نظر تو که کم پیش برو آو زیاد نمیده؟ آو زیاد چی نه، مقصد همی لباس بارانی ده کار شه، باید لباس باشه مکمل، باید زیر آو، خود آو کار میشه. او، صحیح، صحیح، صحیح. دیگه کدام گفتنی چیز دیشه؟ شما مزاحم وقت نمیشم، بخیر. زنده باشین، تشکر. شما وقت خورد ما دادید، این هم کوتل از ما فیلم بگین، زنده باشین، تشکر. جان جان. دوستان که ما رو می‌بینن، تشکر. بخیر باشی. زنده باشین. خدا حافظ، خدا حافظ. خب، این دوستای عزیز بخیره. آره، این ماشین دیگه اینی سه نفر کار نه، قدیه پیک.